السلام علیکم ویور، امید کرداں سارے بھرا ٹھیک ٹھاک تے خیر خیریت نال ہوسو۔ سب توں پہلے سارے چینل سبسکرائب کرو، ول کرنے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ خیر ہے؟ السلام علیکم سائیں۔ خوش ہو؟ السلام علیکم سائیں، استاد صاحب۔ خوش ہو؟ تکڑے موڈے تے ویسے ٹھیک ہے۔ استاد جی، موڳی ٻئی بکھاؤ جا کتنے؟ پیسے لڳدے ہن بابا، مہنگائی ہے۔ بکھا، میں ݙساں ہک ڳالھ ہے۔ ہݨ بکھا بھائی، کوئی ڳالھ نہیں۔ احمد پور والے کا۔ یار، میں تاں کیاں؟ ہݨ بکھا تے کوئی پیسے، میں اللہ دا بندہ۔ 40۔ میکوں آکھے کہ استاد بشیر احمد نے بھی موٹر سائیکل خان دے دکان کھڑا، میں اے ٹپ چا تے اتے کھڑا ہم تے موٹر سائیکل اتے ہݨ بندہ سکھ ویندے۔ اوندا میں ذمہ وار کائنی، لیکن ڳالھ میکوں جنہیں او آکھے تو موٹر سائیکل کھڑا۔ ہݨ چاچا ہے، ول استاد ہے، اچھا، موٹر سائیکل میں کھڑا تے ہݨ واپس سکھانا آ گیا۔ تے ول لوا کے نا، ول بعد۔ تیں میکوں کیا آکھیا موٹر سائیکل کھڑا؟ کو، اے خان دکان ہی نہ آکھیا، او بھی نہ آکھیا بھی۔ میک لا تے چھوٹی ویڈیو بݨا ڳئے، شارٹ ویڈیو۔ لیکن بڑے نے پیاسے ول کال آ ڳئی، ڈسٹرب ہو ڳیا۔ میرا کیمرہ مین چلا ڳیا، ول چلو میں آکھیا اے بھی ویڈیو بݨا گھنوں۔ اے سارے دکاناں دا پچھوں بیک گراؤنڈ ماحول ہے، مطلب پچھلا ماحول ہے۔ اے میرا کیمرہ مین آوے، خدا دی قسم، ہک ویڈیو کوں اٹھ دفعہ ڈیلیٹ کر ولا بݨوایا اس۔ ݙیکھ، ہݨ بہی ݙیکھ میرا، میں ہریاں۔ تسی آ ڳئے ہو، رکھو تشریف دا ٹوکرا، اسی آ ڳئے ہاں۔ اے نواں شعر ہے یار، میکوں سمجھ کائنی تیرے شعر دی۔ اساں کیتے سے آپریشن ایندی ٹینکی دا، اے اڳوں سورج نا، اے صاف نہیں نظر پیا۔ اے ایندی ٹینکی دا، اے ایندی ٹینکی دا۔ کابل کپے سے، او کدا کابل کپیا ہویا؟ کھلدا نہ، اے کابل ہے۔ اینکوں آر بلیڈ نال کپے سے، اے کابل کھلدا نہ۔ نہ 8 دی چابی لڳدی ہے، نہ 7 دی۔ استاد کوں میں آکھیا 7.5 دی چابی لاؤ۔ وہاں کہ میں 7.5 دی۔ بھائی، تہاݙے ہوندے کیا نہ گھنوں؟ ٹینشن۔ ٹینشن تھئی ودی، ولا کیا کرے تو؟ ٹینشن تھئی ودی ہے۔ پتہ ہے، شو روم خراب کرݨ والے بھی آ ڳئے۔ ݙیکھ ہاں۔ استاد دے ہوندے اساں ٹینشن گھنوں کیا؟ اڳوں ہتھ ہٹا میرے کیمرے دا ہتھ نال بسا جی۔ آکھ میں کساں کیویں؟ آکھ اڳوں ہتھ میں کساں کیویں؟ ماشاءاللہ، ٹینک اس ویلے سٹارٹ ہو ڳئی۔ اڳے اے چلے نا، اے ریس، اے اتھاں کھڑنے آسے ایں جا تے، ول اپݨے تلے ول ویندی، مطلب جنریٹر بند تھی ویندا، ٹینک ہی بھری ہووے نا، ٻہوں بڑا مسئلہ بݨدا۔ آویں کیویں مسئلہ بݨدا؟ بڑا مسئلہ بݨدا، ہݨ ٹھیک ہے، اوکے۔ میں تاں بݨا ݙیم نا۔ آہو، مہربانی۔ بس ٹھیک ہے، ٹھیک۔ سارے ݙینہہ ٻاہر گھم پھرݨ دے بعد آ ڳئے اتھاں اپݨی دکان تے، تے ٹائم تھیندا پئے تقریباً 8 وڄ تے 36 منٹ دا۔ ہݨ آ ڳئے دکان تے ول thank you. And کرݨ سے ادھی ویڈیو دا، امید کردے ساں تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳے۔ تے نہ، اتھاں ہی کرݨ سے ادھی ویڈیو دا اینڈ۔ امید کرداں تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳے، اچھی لڳے تو ساݙے چینل کوں سبسکرائب، لائک تے شیئر ضرور کریسو۔